خروج منتقم کے لیے جو بے قرار رہے گا۔ میں تہاݙا ہک لمحہ ضائع نہیں کیتا، کیونکہ جیڑھا بندہ ہی آیا اس آکھیا بس سئیں میں 10 منٹ پڑھدا پیاں، تے میں ٹائم ݙٹھی کھڑاں، میں 9 منٹ پڑھݨے۔ خروج منتقم کے لیے جو بے قرار رہے گا، ولایت منتقم، ولایت حیدر پہ قائم مثل میثم تمار رہے گا۔ قبر سے اسے خود لینے آئیں گے امام، دور غیبت میں جو مولا کا وفادار رہے گا۔ خالق دشمن حیدر کو ایسی سزا دیتا ہے، اٹھوا کے بستر جنگلوں میں پھرا دیتا۔ جو جو بھی کرتا ہے حیدر سے عداوت، خالق اس کی شلوار کا کپڑا گھٹا۔ تیݙی پاک دعا جے نال ہووے۔ سرور کائنات ہک جنگ توں واپس آ رہے ہن۔ شہنشاہ نے فرمایا، تریہہ لڳی ہے، پیاس لڳی ہے، پاݨی کون پلیسی؟ او جیڑھے ترائے ٻڈھڑے ہن سرکاری، انہاں آکھیا، کھوہ تاں اتھے نیڑے ہے، اساں ڄاݨدے ہیں، لیکن او جناں دے قبضے اچ ہے تے ساݙے ٻال پچھاں کلہے ہن، مہربانی کر کتھائیں اڳاں پاݨی پیویں۔ سرکار فرمایا، نہیں، پاݨی تاں اتھاؤں پیوݨے۔ بڑی جلدی پیا کریندا۔ سرکار نے اپݨا ہک نوکر جناب عبیداللہ بھیڄیا نال۔ او کھوہ تے ڳئے، عبیداللہ کوں اڳوں کیتونے۔ جیویں تساں چپ کر ڳئے ہو، انجے او چپ کر تے کھڑے رہے۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ بس عبیداللہ اڳوں تے تھیا، اوں لوٹا سٹیا، انہاں رسی کٹ چھوڑی۔ بس یکدم جن میں ٻاہر نکلیا۔ بس ہݨ میں قصہ ہی جناں آلا کیتے، او تاں ٻہوں جلدی ہوندے۔ تے انہاں نے جناب عبیداللہ کوں پکڑیا تے چا کے سٹیا، بس انہاں سپیڈ پکڑی تے واپس آ ڳئے۔ انہاں آکھیا، پاݨی چنڳا بھرائے وے، عبیداللہ دا ہی کم تھی ڳئے۔ سرکار فرمایا، ہݨ پاݨی وی گھنݨے تے عبیداللہ دا بدلہ وی گھنݨے۔ مولا امیر کائنات سرکار تیاری کیتی۔ سرکار فرمایا کہ تساں کلھے نہیں ونڄݨا، انہاں کوں نال گھدی ونڄݨے، کیونکہ کھوہ دا انہاں کوں پتہ ہے۔ جیکوں کائنات دا ارض و سما دے ذرے ذرے دا پتہ ہے، اوکوں پئے آہدن انہاں کوں کھوہ دا پتہ ہے۔ انہاں آکھیا، سئیں مہربانی کرو۔ سرکار فرمایا، تساں نال ونڄݨے۔ جلے تھوڑے پندھ تے ڳئے، سرکار نے مولا امیر کائنات نوں سݙیا تے فرمایا کہ اتھے اڳے سارے نبی پاݨی منگیندے رہن تے انہاں دی عوام کوں جن کھا ویندے ہن۔ اس لے مولا نے جیڑھی سرور کائنات نال ڳل کیتی ہے، او میری رباعی ہے۔ سیدہ دے تیݙی پاک دعا جے نال ہووے، تے میکوں کہیں ڳل دا نئیں بھارے، بھن مݨکے ݙیواں جناں دے، تے میݙی ڳل لکھ لائے سردار۔ سیدہ دے بدلہ گھنݨا اے نوکر دا، تے نئیں کرݨا اڄ ادھارے۔ میݙے ہتھ وچ تیغ خدائی ہے، اتے میݙا ناں حیدر کرار۔ ماشاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ وصلی اللہ علی محمد وآلہ اجمعین، خصوصاً علی حجۃ اللہ فی العالمین، عجل اللہ فرجہ الشریف، بلند صلوات۔ یا رب وسے جہان تے دلبر حسین دا، ٻہوں اوکھا لتھئی دین توں اکبر حسین۔ گلشن دے وچ بہار ہئی اوج شباب تے، مرجھا ݙتا پیاس گل تر حسین دا۔ قرآن توں وی زیادہ جیندا احترام ہا، ستا گرم زمین تے او اصغر حسین۔ ہر کہیں دی لاش کوں سوہیندے رشتہ دار، بھیݨیں وی رو نہ سڳیاں مقدر حسین۔ ظالم آہدے تیݙے قتل دے کیتے کافی ہائی میں ہکا ضرب چلیندا، پر 13 ضرباں نال کوٹھم وا حامی ݙیہدا صبر بھیݨیں دا۔ عزادارو، ملعون ضرباں چلیندا رہے، ݙٹھے جو کریم کربلا دے لب متحرک ہوئے۔ بس آخری دو جملے مصائب دے، پریشان نہ ہو۔ ایں ملعون کن لائے جو شاید کریم کربلا مینوں بد دعا پئے ݙیندن۔ تو اے پچھݨا کریندے کہ بادشاہ، مینوں بد دعا پئے ݙیندے ہو؟ میرے مالک فرمایا، ایسا ہرگز نہیں ہے، لیکن تو اے ظلم نہ کر جو ضرب چلیندے، اس دے پہلے نچدے تے خنجر میݙیاں بھیݨیں کوں ݙکھیندے۔ تیں مینوں کوہݨا ہے، میں کسݨا ہے، حیا کر۔ میݙیاں او بھیݨیں ہن جیڑھیاں نانے دی مزار تے کنیزاں دے نال ویندیاں۔ اے ملعون ݙیکھ کے آہدا ہے، کوئی تیرے دل اچ حسرت رہ ڳئی ہے تاں میں پوری کراں۔ اہتمام حجت دی خاطر میرے مولا نے ایہہ ڳل کیتی ہے۔ سید آہدے، جݙاں قتل میݙے توں فارغ تھیویں اتے سر میݙے کوں چاویں، میݙی اکبر باجھوں نہیں نبھدی، میکوں پتر دے کول سماویں۔ سید آہدے، جݙاں لاشاں کوں پامال کریں، میݙے اکبر کوں بچواویں، پچھے مرضی تیݙی۔